أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میرے بچوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بچوں آج تھی سبھی جموں سن کلاس کتابیں مضمون کوشر ٹاپک عنوان ونان ٹی وی اس پران آج بھی بر پان ٹیلی ویژن سٹیڈیو سہ جائے یت مز پروگرام سپدان یہ کھل ڈل تو بوڑ کمر آسان تیوت بوڑ زرگاہ ات اندر کھانا ڈراما پیش کرنے خاطر قل یا مکان آس ہاون تمیک سیٹ گھ ات مز لگت ہکن ایکٹر گھن اور یور پھرت ٹھرت تو نچن ول نچت دورت ہکن ون سٹیڈیوز مزے یوت پروگرام تیار کرنے بلکہ کھل میدان مز تو دور جائن سپدن ول پروگرام تیش کر ٹیلی ویژن یم قسم لہر ہواس مز دور دور تام سوزان تم سد سیود برو کن پکان ہرگاہ یمن وتہ مز کھر یی مثال کھز عمارت یا تھود باغ تیل برو کن ہکان پکت اومکھ ٹیلی ویژن سٹیشن ایریل اس ہواس اندر لہر سوزان کن تھز جائے بنا پروگرام زیادہ دور واتن واتن خاطر ریلے سٹیشن بنا ریلے سٹیشن گو سو سٹیشن اس پروگرام پیش کرنے ول اصل سٹیشن چن تصویر پنہ ذریعہ بی ہنا برو کن دک دی ٹیلی ویژن سٹیڈیو سہ جائے دس ٹیلی ویژن سٹیشن یہ سہ جائے اس کیا یت مز پروگرام سپدان یت مز کی پروگرام ہیکان گھس یہ کھل ڈل تو بوڑ کمر آسان اس یہ کمر آسان یہ بوڑ کمر بیس تمک جائے واقع کشاد تیوت بوڑ زرگاہ ات اندر کھانا ڈراما پیش کرنے خاطر قل یا مکان آس ہاؤن یعنی یہ تھی سوچو پانے یہ کمرہ گھر تیوتہ بوڑ آسن ات مز اگر کھانا ڈراما یہ ہاؤن سی یہ تیار کرنا تر مز یم جائن کھانا قل آس ان ڈراماس مز یا کھانا بوڑ مکان آس ہاؤن ان ڈراماس مز تو سہ گھس ات مز امکس یمس سٹیجس مز یون آس ہاؤن یمک سیٹ گھ ات مز لگت ہکن تو تکیاز سیٹ بڑ بڑ ام ات مز ہن ودت اس لیے گھس توے آس ام خطر واقع بوڑ بوڑ جائے یعنی بڑ کمر ایکٹر گھن اور یور پھرت ٹھرت تو نچن ول نچت دورت ہکن اگر ٹیکٹ ایکٹر آس یعنی کہ اس ہیرو ونان سہ گھس اور یور ہکن پھرت تو نچن ول تھی گھن ات مز اور یور نچت دورت ہکن ون سٹیڈیوس مز یوت پروگرام تیار کرنے بلکہ زن آج عید بڑ پروگرام کر سٹیشن مز کی کر بلکہ کھل میدان مز تم پروگرام آج کر بڑے بڑے میدان مجھے کھل میدان مز کر دور جائن سپدن ول پروگرام تیش پیش کر دور جائیں پروگرام آسان تم ان جائن پے مطلب بنا تیار کر ٹیلی ویژن یم قسم لہر ہواس مز دور دور تام سوزان دپان ٹیلی ویژن اس ام قسم لہر یعنی بتھ گھان پروگرام گھان ہواس مز دور دور جائن تم واتنا تم سد سیود برو کن پکان تو تم پکان سد سیود برو کن ہرگاہ وتہ مز ٹھور یی اگر امن کان وتہ مز رکاوٹ یی کان چیز رکاے مثال کیا مثال کان تھز عمارت اگر بتھ کان تھز عمارت یی یا تھود بال یا تھود کان پہاڑ یی تیل برو کن ہیکان پکت تیل ہیکان پروگرام برو کن پکت کی.